Salam alaikum, Ananajos de Psycast 369. Alors, je fais une toute petite vidéo juste pour vous rappeler que aujourd'hui, le 10-10-2020, il y a un portail énergétique. Beb Taqi, 10-10. Ou Akein, que le marra Akein Beb Taqi, qui m'a Akein 9-9, 8-8. Mais, n'akil comme Adel Beb Taqi, Hada 10-10. لانه عملنا في اخر لايف عملنا هديت لكم تمرين لمعالجه الجروح النفسيه نتاع الطفل الداخلي، الجروح النفسيه اللي مكبوته والذكريات المؤلمه ولي سوفنير رفولي والحاجات السلبيه اللي تراكمت هذه سنين عده. alors اليوم كاين لو بورتاي انرجيتيك 10 10 هذا هو البورتاي هذا اللي راح يساعدنا على التخلص من اي تجارب واي ذكريات سلبيه ومؤلمه، وخاصه اللي قعدت مازالت في قلوبنا ولا مازالت متراكمه في نفسيتنا وفي اللاشعور اللي تقدر سو مانيفيست تخرج للشعور عن طريق ازمات عصبيه، ازمات غضب، ازمات بكاء، عن طريق كوابيس، عن طريق باردون نوم مقلق، عن طريق انه الانسان يكون يفي اون كريز دو كولير مش في محلها alors que راهو في وقت خدمه او بيان راهو مع ولادو يي كومبرون با pourquoi hop et ça ressort d'un seul coup inconsciemment هكا alors que le moment il est complètement inapproprié alors que par exemple enfin يقدر يكون في وقت في مجمع في وقت نتاع فرح. Bon, كيفاش نستفادو من هاد الباب الطاقي 10-10؟ نستفادو منو كاين تمرين صغير à faire par exemple ce soir en fin de journée à اليوم vous prenez un crayon et un papier وتكتبو تجربو تفرغو الطاقة السلبية اللي كاينة داخلكم كامل تكتبوا الذكريات المؤلمة لي زيفينمون اللي مش ملاح اللي صاروا لكم تكتبوا اي حاجة قلقتكم ومازلتوا تتفكروها الى يومنا هذا. دونك تكتب على قد ما تقدر، اكتب ورقة كتبت زوج كتبت 10 للي قلبه معمر بيان كوم الفو بوركوا با اوكي. Il faut vraiment profiter من هاد le portail énergétique pour s'en débarrasser. باش تتخلص من هذا كامل. علاش الكون رانا في مرحلة انتقالية، الكون راه في مرحلة انتقالية من comment vous dire من une version ما عرفتش le terme en arabe c'est voilà c'est on passe enfin petit à petit on se prépare l'ouïzid hein شفنا كورونا واش علمتنا حوايج بزاف في لو موند قاعدين يتبدلوا هذه مده والتمرين هذا راح يكون فرصه للناس اللي ما خدمتش على انفسها من عده من المده هذه من اللي بدينا المرحله الانتقاليه هذه صافي كمان سنوات يعني مده معينه ديجا mine de rien. Donc had l'exercice, j'espère rayah yfidkom ankom tetkhallsou men had la marhala selbiya sayi'a li 3tou bach ta3diou tentaqlou menna l nihayat l 3am tentaqlou l marhala inchallah jdida ijabiya w kima tetmennaouha inchallah. Donc tu prends une feuille, un crayon et tu écris oktob koulch li andek fi qalbek كل حاجه سلبيه خرج فرغ الطاقه السلبيه هذيك ابكي ما تشدش دموعك ابكي تا اونفي دو بلوري ابكي تا اونفي دو بلوري tu prends un coussin et tu cries في le coussin هذيك تا اونفي دو taper bah tape un coussin de la colère tu prends un coussin سمحولي parfois ننسى باش نهضر بون تحكم un coussin وتضرب فيه هكا pour باش تتخلص من هذيك الشحنه هذيك كامله السلبيه. اون فوا كو تا فيني tu prends هذيك الورقه attendez excusez-moi juste pour vous montrer par exemple الورقه هذه
Voilà Minuktucht. Voilà Minuktucht. Tu la prends, tu la plies vers l'extérieur. Hekka. Ok? Tu la plies pas vers toi. D'accord? Faut pas te koun hekka. Il faut que tu la plies hekka. Ou ya daïla. Bach taqa hadika kamel ma tarja alekch. Hekka. Après, tu plies hekka. Les feuilles hadouka, tu les plies. Tu les mets, tu les conserves à l'extérieur de chez toi. Tchatam, kharj dark. Ok? Fil kharj. تخليهم في مكان هكا ممكن من في الخارج باش ما الطاقه السلبيه هذيك ما تقعدش معاك بون tu poses ça à l'extérieur et tu le laisses حتى la fin de l'année في اخر العام هذا 2020 ايبا tu prends l'ilt rassna tu prends tu vas les brûler حاب تقطعهم حاب ترميهم في un cours d'eau حاب تمزقهم وتلوحهم pourquoi pas symboliquement parlant, de préférence, نحرقوهم باش تتبخر هذيك الطاقة السلبية et pourquoi pas, تحكم une nouvelle feuille bleu crayon ou تقرر, tu décides vraiment de passer à une nouvelle étape ou تكتب الحاجات الإيجابية اللي تحبها تكون فيك ou تكون في حياتك ou تكون في محيطك. Bon bah, j'espère اني فدتكم بالla petite astuce هذي. واحد ما يقول لي شرك ماشي شرك ما توت انرجي ابري اللي عنده كريتيك غارديها لعمره سي تو اوكي عجبك قلتي فيدك اوكي بوركوا با ما عجبكش اي با tu as qu'à passer à une autre chaîne بارك الله فيكم والسلام عليكم كانت معكم نرجس دو بسيكاست 369 بيزو ا بيانتو